Thôi mà cũng rõ rồi. اي كسي صعب اتعب تصد واد واني فؤاد برنامج كهذا ورا مقعي ايده في صحاو اداني ان كلها لا مقعي ايده هذا المكو قلا با ما هذا سبد كان برنامج كسو والله رحبينا وحد از مكونكر كا يير والله فيديو ادل دو كوب دي ولي كان رادينا والله اداني ما خالص نيو برنامج بده من نيو ما حنك استفيد برنامج كدو ايشك قرح ايشك قرح ايشك اوكي ما حقر شو ايه هسا واسوك عسي بيل يقول مكا صعد مقص ازا انا لك اسم في واي ايدي ساسمع دي اسدي ور فك يور ور نوك عمل شو ايه ولا في هذا لك افتم انه دي وجي زي لك دي وقال له اويلة الافقل ايه واس بدل اس بدل كرتا رحاني انا اي يا دي قروا الله يا اخو جعلا ادي قفل معي تعال افكار انه هاي تهابن انت روح له واتساعو وحلوق عن قاس افكار النيو هاي تابنا ورت عليها والله لو تابنا وفير كرتان لي والله هاي هاي بس الحين دونا يك عسى حمشي انت انا كاميرا كاميرا فير وراح نوس وراح نعسك بركات كا وراح كامل dire wixii isiinay kuma siinay absa iga saxmeer duwa waxa ninka ma yade wax duuba isku ogeyn sabahan haade maxaa isab maxaa iga qad horti iga si ka bila ma duwa isniyo ha oqto iskana ka sug baadi kan wax bila ma duwa kan suilaad barki sadi ama ani kule hay qaad waaye iga ka meesha dhan iga inta baan leeda baan leey ayse wax baraga ma siinay ma bixaani hay waxay qasay ka ogaan ka marta ninka ay war dhaaf saxa wajiga xun daarta luq u qaad laakiin gacan leh qaadana iga hor leh ninka aniga intee laga fara baasha bakarna milk miskin war hada xanaaqt ana ku ogeyay wax ma sameeyin kartid wa kanay bis iga saax barnaamij kan furna hurra wada ka bahalay kan hurna ku maad barnaamij asa mesra ay ka walaal istan ma nige wasgo absaani ka adiga kic saxaw ka adiga kic saxaw makay makay dagaal ma irta dagaal aad sheegtay an gacanta isaar absaani aad kuma kala wali waad digana barnaamijkan hadda kama iska tuura ku kala duwana ninka ay kic saxaw ma tuuna haya waxan xanaaq leey ma dhidid kan dhan ila aan arkay ninka ay kicniyo barnaamij waxan wa tuura ku cuswaan sameysanaa ilaaho hatta mid la xasmay sidda darbt adeeb ku taasha saxa maxaan kugu sameey xirnaa waye iga kicsa haa samee ma fadaa ariga khabar la ka dooro le fada maxaa iga qaadi karta aan la xabin laan dheera ay taabani warfaa oktaana loo kacmay dirdi fiir ka dooro ninka waxaan duuraba niyo haydibin inta waxa hadda sameeyna ii kacmayshi barnaamijka waa tuura aniga ku cuswaa duuna ii kacsa haa mashii intaan fadhina wax igu mismi karta afkayga aan la asxaabteedii jacayl waan soo dhaweynayaa soo dhawaada dhamaantiina waxaan niyo fiir waxaan na gardareysanaa suu igniyo aan gardaracda waxa salaam barnaamij duuba kara ma isku istiin shaq ma aan idin dhaxdhaxaad walaal la sikibru ila loora aan ma maxaan ka isaga ma dareensanay kibirka aad dareensanta aan xataa ma dareensanay oo muqaalka idin ka duubay raa adiga magacay id ana magaca maxaa ku furaa magaca ku furaa baa la tuu deeri magacay day hal arfo ka baawla faad farax lo ali la waas ka farax sala tuu faa iyo ka magaca ya magac qurxoon bismi war magac waa ku daa iyo ka abta meshay ayu ka bilaawna biyo ku iga baasir oo qawadi ku iga dooro أكتوه مش إيكا والله برنامج جام دوورة بقى كان وان كبحي إيكا أصعابتي برنامج كي وإسو عنا عني كان أنا دي مقنينا التلفا برنامج كي وإسو عنا عني كان أنا دي مقنينا التلفا كنية عن أبتو إيكا مش برنامج دوورة بقى وحيكا هيسائلو أنا حتى نعونا ننجا أعوذو أنا كان وان أصحابي أفسو مالا متغانا أصحابي كان كتلب به ولا غني كتلب به ولا سود بعد حب ماي ماي حنادس حب ماي ماي اللي قال له أبتو كم كتلب قاعد أنا ما أب سمارة سحس حب ماي ماي سفع وجهه كان كتلب وده وأني والله ما كم كتلب سوى سر سر وأني وأني أبتو مش يكع محل دي جرمي عيسى أقرب مني هو رياكشن على سمسرة يكع ما يكع تيش أنت مجال تيش ما هاي تيش مرة بي أبتو يكع كان أكو ترنا دار وأنا اختيار على جروي جوجاني جروي سجوجا أنا مبحالك صوت تاعي ركورنا اي سعد ابتو تابني انا فعلي عمله كو فيرار تابتو نيك اور كعاد على جوكت عمر فاسلين كنيو فاسلين فاسلين انت من دوار اسكم ريا ما مو قصد يا يقول على لوكي واش سنه تابن سنه سي بان انا مرسل لا انا عمر ناي نو فاسلين انه قدر ابو الربا والله ما كو قدر نو انا اسك اقرا ايمانك الله كاد قادر ما تنقش سودي كي كمبيوتر كو مرنا والله
وكا حدو كاك وا وجعليك ما جعليني ماشي سيدي هارد هذه ما فضاو والله فاسلي واي اذا بدرو انت ما فضاو ما فضاو كلا فاسلي واي قاعد تزي قاعد تصبر وايز ثونك كلا زعيمك كذا اصلا اذا فاسلي واي فضاو حتى يراري جيرنيو فاسلي واي هذا قسم فضاو اسكت فاسلي واي نقول مريم مرنبي هيا وحير وحن قدرة خلنا قدرة روسة أهلا قدرة دامي أصحابي فيري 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 أتصلنا كدمنا أكون مرنا مر إيه بدرونتا أي ما بدوت أم بلوك هذا ديجا إيه بدرونتا أي نكدين درونتا فالحمد هذا نيك هاكو قرحي السوق وركان إيه بدرونتا لفتك هذا النيو مع لقص من الجي إنه أنا لمر ما أنا هيركس جارسي والله ما أنت والله بلا وافق تفيري فيري وحبان كنت سافير ساسا كان ديجا والدين ورب الكعب فالحمد لله الإسلام كناك عشان ساسا قاعد ديجي لا كل عادي والله بس ما دب والله أنا مكود ودك أنا مكود أنا قاحر لا والله أنا مكود ترجواني كي مرة أنا أفضل أقول كهلا ساسا فالحمد لله وإن لا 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 إيه القدوم كي همرقني ناشي كي أبتي إيه إكسكيوز مي رمت همكون شيء يا محل مرقى شاك ده سودو هذا شيخ عصفان لا يقصوا دعنو يقصوا دعنو يقصوا دعنو أسعبتي ده قراشة كفت ما دي جرت حمد إلوه ها مريكا على سكت يعني وإلوه والله كنا لأي هاي بأفصال ما لأي كفتا إيه قراحة لها بلايه فير أنا كفير والله بلوي أنكو مقاينة وكفير إيه يا صحاب سد حسنة يأفر بلوت وان كنت دورة كود أحسا والله أفر سنية أفر بلوت وان كنت دورة كود مالت والله نيكي إلا كفير حتى والله بلاي والله مالت وكو برتين تحضر خرش انت إقعد تربل لور قبصة لور قبصة والله قيمينة لكو حالة قيمينة انت سنوى أجاركو كود مركا قعودتك هيدا مركز لو سنة هذا أكو خيمة لو سنة من 10 دولار يقول فعلا سنة 10 دولار ما أنا عقدت لك أبو أسعبك يا 5 دولار مسكين ما بيعن كروه أوكي لو أعطان كدي تاريخ ورا لو أعطان تبقوا بيعن كروه بنيو تاريخ لقوه ريس سد حدانين هل قفة يقول على مش هيك كده كده أنا سعبك ويا عبد سلاوة كده عبد كده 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 عدو بذلوا لي عبد الرسول أنا عدو كيكا والله وانتي سألكي لا أنا مش كون كذا قلنا مال بالله وذا نود يشوفني معنا